Ismaël Lalmas a chargé Tebboune et le régime des généraux lors de la dernière émission de 5 sur 5 sur Radio M, concernant la situation sanitaire catastrophique du pays. Il a exhorté les dirigeants algériens d'arrêter de s'en prendre aux gens du Irak et à plutôt réfléchir pour savoir comment sortir le pays du désastre sanitaire actuel et économique à venir. Son constat est lourd. Il n'y a plus d'État selon lui. Peser le pour et le contre. Donc نشوفوا الاضرار تاع هذه المرض هذا تاع لا كوفيد هذه ونشوفوا les conséquences à vrai dire qu'on connaît pas تاع le vaccin encore ما على بالناش واش راح يصرى اللي راح يدبر mais entre la mort et une petite solution pour me protéger ou là peut-être que le vaccin serait préférable mais الانسان يلزم يقرر وحده يعني يقرر باسكو لا اللي يقول لك راح تفاكسيني ما عندوش مبررات 100% اللي يقول لك ما يطراش الفاكسيني اعطيني الحل البديل وعلاش ما tu vois donc là c'est on est dans une situation très délicate mais maintenant, si le vaccin ne présente pas de conséquences graves, il faudrait y aller, notamment pour les personnes les plus vulnérables. نبقى معك لالماس اسماعيل يعني كانت العديد من الاصوات قالت انه في الاسابيع الاخيره كانت بقات مسيرات الحراك في منطقه القبائل وشفنا انه عدد الحالات كذلك زاد في هذه المنطقه وكانوا كاين اللي قالوا انه السبب يرجع للمسيرات اليوم تم تعليق مسيرة الحراك في منطقة القبائل وش رايك في هذا الشيء أولا وما هو مصير الحراك يعني بعد تعليق هذه المسيرات؟ شوف قالوا على جال المسيرات اللي طلعت كاين ناس يظنوا انه انا درت ملي بدات المسيرات وانا في المسيرات وكي كان لا بانديمي اون بلان بانديمي كنت نخرج المسيرات وما مرتش وقتاش مرت شهر بعد ايقاف المسيرات Donc, ce n'est pas كيما قال لك، ce n'est pas une science exacte. Il faut pas درك نرميو كل شيء. وفي العاصمة يا أخي حبسوا المسيرات، وعلاش طلعت الأرقام راهي أكثر من تيزي وزو أكثر من جاية. Donc, ça n'a rien à voir. ثانيا توقيف يعني تعليق مؤقتا للمسيرات في بلاد يعني في تيزي وزو بجاية وفي سطيف وبعد المناطق اللي كملت اللي وصلت هذا قرار أولا قرار حكيم. سي وعلاش لان افري دير هذا الحراك هذا الى ديمونطري سون سيفيزم هذا لو كوتي هذا الحضاريه نتاع القرار تاع الحراك وبالتالي جماعه في تيزي وزو بجايه وفي سطيف وكذا المناطق شافوا بلي ان هناك يمكن تكون خطوره لمواصلة حاليا المسيرات في الظروف الصحية الحالية وكذلك في الظروف السياسية الحالية خاصة بعد هذاك واش يعني البروبليم تاع مع المغرب والأمازيغية وماشي الأمازيغية والأوتونومي دونك on a voulu peut-être à travers هاد la suspension تاع لي مارش lancer un message fort الناس اللي حبت تستعمل هذه القضيه تاع لو سيباراتيزم بور لور دير يا ولدي شاكان سوكوب دو سا مارميت خليونا حنا نخدموا حنا الثوره تاعنا في 54 خرجت من اجل وحده التراب الوطني والشعب الجزائري كله وفي في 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 فبراير 2019 نفس الشيء خرجنا من اجل الوحده ماشي من اجل تقسيم البلاد. ثانيا مستقبل الحراك نظن بان اولا نحب نتكلم على ثوره اللي كاين بزاف اللي يقول لك الحراك هي المسيرات نو يعني المسيرات سوني كان اوتي بارمي طون دوتر في الثوره ولكن حتى يعني الطبقه السياسيه والمجتمع المدني كما تحدثنا من قبل على لو سيلونس وعدم تحرك السلطات يعني حتى الطبقه السياسيه المعارضه والمجتمع المدني سيلونس من هذه الجهه كذا سي با كي ان سيلونس il y a une répression de ce pouvoir il y a pas eu de silence de la part du pouvoir كانوا يحاوزونا من الجي من المسيرات كاين ضغط كاين سجون تخدم العداله تخدم عم يضربوا فينا عم يحبسوا فينا من الجانب السياسي هذا هو السياسه هذه يعني كل واحد يتحرك من الجانب السياسي السلطه تقمعه وتدي الحبس الى اخره دونك il y a pas eu de silence maintenant je pense que dans toutes les révolutions du monde il y a toujours des périodes d'accalmie surtout que on vit une pandémie mortelle ماهوش لعب الناس تموت ما كانش منا خل المريض شويه وقريب ولا معليش مي لا il y a des gens qui sont en train de mourir dans un pays où le système de santé est défaillant. Ok, donc on doit se prendre en charge. أنا ماذا بيا جماعة
تاع الحراك وكل اللي كنا نخرجوا في المسيرات et tout. Maintenant on devrait s'organiser pour lancer un élan de solidarité باش ما نشوميوش. حنا مولفين بالحركه. On ne doit pas chômer. Si on peut aider, si on peut s'organiser pour des actions de solidarité. نعاونوا les médecins, نعاونوا les hôpitaux, نجيبوا l'oxygène, نعاونوا les malades في المنازل. Si on peut faire un travail comme ça qui existe. باش نتفاهموا مليح. هنا راهم يخدموا جماعه ولا دياسبورا اي حابه تبعت تعاون. Il y a des contacts, etc. Ils ont envoyé déjà des choses. Tu vois, donc il faudrait peut-être la période transformer l'élan révolutionnaire, transformer l'élan révolutionnaire en un élan de solidarité, hein, pour justement dépasser la phase critique, les traces, les ce que c'est. يعني والله غير ما حنا كبيره والعائلات يتخاسوا بزاف وكي يكون عندهم واحد مريض يغلقوا عليه في الشومبره ما يقدروش يدخلوا باش ما يمرضوش واحد الوضعيه كارثيه. لي ميسان اون امبير ام يموتوا لنا قريناهم 30 سنه هما يقراو ومن بعد يموتوا في يجي فيروس يقتلهم. واش لازم لك 30 سنه واحد اخرين بور رومبلاسي ان ميدسان. سي سا كي فو كومبروندر يا جماعه ماهوش لعب. دونك السلطه ولا ربي يهديها elle est défaillante. Il n'y a plus d'État, je suis désolé de le dire, je l'ai toujours dit, mais là ça se confirme, il n'y a plus d'État, il n'y a pas de stratégie sanitaire, hein? L'oxygène, mais c'est pour sauver des êtres humains, des malades, hein? Et en même temps on doit faire quelque chose pour sauver le pays, pour sauver l'être humain, pour sauver l'Algérien. On ne doit pas banaliser la mort يا جماعة. اللي كيموت قطع من كارثة. حنا يموتوا بالعشرات والعشرات يوميا par manque d'oxygène, par manque de l'ovenox, par manque ما يعرفوش ما عندوش كيسيب القرعة ما كانش هذاك الماسك اللي يديروا له كيسيب القرعة والماسك ما كانش طوندور واش هذا؟ وين رانا رايحين؟ دولة إقليمية قوة إقليمية؟ نو يا جماعة درك لازم نسكتوا شوية ونخدموا بزاف.